مقابلو آ، زبردست مقابلو. هيڏانهن انعام ڏيو ملڻ کي انعام ڏيو. بسري ڀڄي پئي بسري. بسري ڀڄي پئي ته ڀڄي پئي. ڀل ٿلهي جي ڪراڻي آ. ها پنا ها پاڏا ها پاڏا ها پاڏا ها پاڏا ها پاڏا ها پاڏا. ڇڏا پاڏا ڇڏا ڇڏا پاڏا ڇڏا ڇڏا پاڏا ڇڏا ڇڏا بچ پاڏا بچ پاڏا بچ پاڏا بچ پاڏا ڪير الله پاڏو ڪيو ڪيو توکي پي پير ترڪي هو پاڏي جو پاڏو ۾ ڪرندو پي پاڻي ۾ ڪري پئي اڙي ڏاڙهي چڙهندا نه ملي ٿو ڪو ٿو ملي. خادم حسين ملاح جون ٻه پاسي ڏاڍو سٽجي پيو هن ۽ شايد ڪوئي مل وڃڻ جهڙو ڪونهي ڪو ۽ ڪو ڪاريگر ڄاڻو رياض کي انعام ڏيو. لاشاري جو قتل ڪيو اعجاز پهلوان ڏاهري. شير ذوالفقار شر 100 رپيا انعام موڪليو آهي. دا ڊنڊا موري ميلو آچر کان شروع آ. اڱاري کان شروع آ. اڱارو، اربع، واھ لڳي تار لڳي تار لڳي تاري. پهلوان ڪريو اعجاز سڄڻن کي انعام ڏيو. ڊنڊا موري ميلو. انعام ته ملي. هڙو چارن پاسيان وري انعام ملي. انعام واھ وڏائي ٻاڏو وڏائي ٻاڏو واھ هاڻي ٻاڏا واھ لڳي تاڙي لڳي تاڙي هاڻي خدائي ٻاڏو احوال الله ڏنو هزارين مقابلو جيڏا ٻاڏي کي ڏيو. هزار ڪرسي ٿي جا ڪرسي آ. پهلوان علي مراد زرداري، خادم حسين ملاح، ٻئي کي لاء انعام ڏيو اعجاز کي، پالي کي، ملن سوري ملي جي. واھ پهلوان واھ. پهلوان کي انعام ڏيو. اڄ آخري ملاکڙو سيد وٺي کايو وري ميلو ڊنڊا موري اڱارو اربع خميس جمعو جنهن ۾ زبردست ملاکڙو ٿيندو ۽ سنڌ جو مشهور دڪاندار شيخ ذوالفقار شر جي دڪانداري هوندي. واھ. اعجاز احمد زرداري جو همراهه آهيان. واھ پهلوان واھ. ها ملا ملا به خانداني ملن پهلوان ملا خانداني ملن ملا کي گهمائي ٿو گهما چيا گهما بچ ملا واه پهلوان واه. هي ڇا اڙي هي ڇا هي ڇا. وڙي بڻالي مراد واه. وڙي بڻا زرداري واه. هي ايڏو ميدان ڇٽو ايڏي ڳالهه ڇٽي. پهلوان علي مراد چڙهيو اڄ اعجاز علي جهلڻ.